نی اے ویڈیو تکساں۔ تے باقی تے اساں آئے آں جناب شادی نی پوری ویڈیو بناساں۔ غفور صاحب اساں نال، غفور صاحب ٹھیک ہو؟ جی الحمدللہ۔ ٹھیک ہے۔ الحمدللہ، تساں سناؤ؟ تے اللہ نا شکر جناب۔ اے دسو جناب، اس جگہ نا کیا ناں ہے؟ اس جگہ نا نام ہے دلیا جٹاں، ڈھوک کریٹ پہلی۔ کریٹ پہلی۔ جی۔ ٹھیک ہے۔ تے جیڑی اے شادی ہے، کس نی ہے جلا؟ اے شادی اساں نے بھائی ذوالفقار ہوراں نے نکے نی ہے، سمیر ناں ہے۔ ٹھیک ہے۔ تے اس سلسلے اساں سارے اتھے کٹھے ہوئے ہاں۔ ٹھیک ہے۔ تے جناب نی بڑی مہربانی، جیڑا ٹائم تساں کڈھیا ساڑے واسطے۔ بہت بہت شکریہ۔ اساں کی یاد تساں رکھے آ۔ کیا بنے ہو، شادیاں پاکستان وچ ہی صحیح مزے نیاں ہونیاں یا انگلینڈ وی ہونیاں؟ جناب، صحیح ماحول تے اتھے ہی بننا آ۔ اتھے ہی بننا آ۔ اتھے ہی بننا آ۔ کیا ساری فیملی کٹھی ہونی ہے، کیا حال ہے؟ یہ گل ہے۔ اتھا پھر کوئی کماں نے مسئلے مسائل ہونے، نہیں بندہ پہنچی سکنا، شارٹ جا ٹائم ہونا۔ اتھا آیا اپنا سسٹم ہونا، ایاں دیہاتی سسٹم ہے۔ ٹھیک ہے۔ تے صحیح انجوائے کرنا۔ باقی یہ کوئی پتہ لایا آنے نے نا کہ اتھا جناب اساں تے کتنی کوئی سد کیتی نے؟ سد ماشاءاللہ جی اساں ول تقریباً۔ آ تقریباً کتنے سو بندے نا کھانا ہے جیڑا نا؟ 300 سی اپر ہی ہے، تقریباً 400، 500 نے نیڑے گڑے۔ ٹھیک ہے۔ تے تساں جاننے ہو سو اساں نے بڑے بھائی نے، بھائی منیر ہوئی۔ ہاں، بالکل جناب۔ تے الحمدللہ انہاں نی تھوڑی پہچان اگے پچھے ول ہے۔ صحیح گل ہے۔ اس حوالے نال اساں نے سد ٹھیک ہے الحمدللہ۔ صحیح گل ہے جی، جس طرح کہ اساں نے بھائی منیر صاحب کو تکو کہ کیا نکا ہوا ہے، کیا بڑا ہوا ہے، اس نے نال لکھ کے برابر رہنا ہے۔ ایک تو انہاں نا اخلاق بھی بڑا اچھا ہے، باقی خوش مزاج انسان ہے، صحیح گل ہے۔ اچھے انسان ہیں۔ تے اتھا جناب انہاں نے گھر آیا، تے باقی خاص کری جنگیر صاحب کی کیا پیغام چاہیے؟ جنگیر صاحب کی پیغام یہ دینا چاہیے، اساں تساں بڑا مس کری رہے ہیں۔ تے چلو پھر بندے نے اتھاں نے معاملات ہونے، نہیں بندہ پہنچی سکنا۔ کوئی گل نہیں۔ تے چلو پھر کدے صحیح اللہ خیر کیتی، موقع ملیا۔ انشاءاللہ۔ تے انشاءاللہ یہ جے میلے لگنے رہنے۔ صحیح گل ہے۔ تے انشاءاللہ۔ آئے جناب، آئی گئے ساڑے بھائی ذوالفقار ہو، جنہاں نے بیٹے نی شادی ہے۔ ادھر آئی جاؤ۔ اچھا جی، بسم اللہ۔ جناب، ہن انہاں نے بیٹے نی شادی ہے۔ جناب، تساں خاص کری جڑے تساں نے اتھے ہن بھین بھرا یو کے وچ، انہیں کیا پیغام دینا چاہنے ہو؟ سر، میں ساریاں کی پہلے سلام عرض کرنا چاہنا، وہ دے بعد میں آنا، اے لائیو جی، یہ ویڈیو بنانا یوٹیوب پر لاساں۔ تے اپنے ملخاں نی سپورٹ کریا کرو، انہاں دے جڑے ساڑے بھرا یہ ویڈیو بنانے، انہاں لائک کریا کرو۔ تے انہاں کی بھی یرا فائدہ ہونا، تے اساں کی بھی فائدہ ہوئی جانا۔ اتھے بیٹھے آں، اپنا گھر بار تکی سنی کنے آں۔ کوئی شک نہیں۔ اس مارے جڑا نا انہاں نی پوری سپورٹ کریا کرو۔ باقی جناب، اساں انہاں کی مبارک بھی دینے، انہاں نے بیٹے نی شادی ہے۔ تے باقی جناب، ہن دیو اساں کی اجازت، جناب پوری بنانے آں ویڈیو اج شادی نی، تے تساں کی دسنے آں۔ اس تو پہلے اگر تساں ساڑا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کرو اور بیل آئیکن نے بٹن کی لازمی پریس کرو۔ باقی جناب، ویڈیو بنانے آں، تساں انجوائے کرو۔ سو رب دی بھکھ تس لہہ گئی اے، او جداں پچھن بیمار کوں آئے او۔ اج اپنا گھر پیا بنگلہ ڈسدے، لکھ شکر دیدار کوں آئے او۔ میکوں ملن ضروری سمجھیا جے، یا کسے کم کار کوں آئے او۔ تہاکوں تکیاں غالب بچ پوسی، لے توڑ بہار کوں آئے او۔ اک گل تے ڈسا ماہیا، وے ماہیا، اک گل تے ڈسا ماہیا، وے ساڈی یاد آئی آ یا بھل گئے راہ ماہیا، وے ساڈی یاد آئی آ یا بھل گئے راہ ماہیا۔ کی دسیے یار زمانے کوں، کیویں ساڈی نبھدی پئی اے۔ اک حسرت یار چروکنی ہائی، جیڑی اجے نہ پوری تھئی اے، جیندی خاطر ساری دنیا۔ السلام علیکم۔ وعلیکم۔ مہاڑی ویڈیو تے بنانے، میں او بھائی ہوراں نے پونے تک میں اور لفظ۔ تساں ویڈیو بناساں نا، کیا کرنے، اس طرح مرد آئے ہیں اور سے ٹھیک ہے، بالو۔ میں جو تیاری شیاری نہیں کیتی۔ جناب، جلے تیاری ہوسی، لائیو بناساں۔ کیا کرنے ہو؟ اور اساں پہلے اے تھوڑی بنائی گھننا۔ گل لاندے سو، وے ماہیا کدی گل نال لاندے سو، وے ذرا چن یاد کرو، جدوں چوری چوری آندے سو، وے ذرا چن یاد کرو، جدوں چوری چوری۔ اے چوہدری صاحب، ادھر اچھو۔ میکی سلام دیو نا۔ ویڈیو میں بنانا، می سلام ہی کونی دینے۔ ہیں؟ کیا حال ہے؟ ٹھیک ہو نا؟ اور جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ باہر لو۔ اے، اچھو اوپر۔ آئیے۔ ماسی اور کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تاڑوی صاحب جناب۔ وعلیکم السلام، بالو۔ جی ہاں۔ تے ٹھیک ہے؟ جی ہاں، ٹھیک۔ تیاری شیاری ہوئی گئی ہے؟ جی ہاں، ہوئی گئی ہے۔ ماشاءاللہ، تکو ناڑوی صاحب بھی تیار ہیں۔ تکنے ہن۔ چوہدری عتیق ناڑوی صاحب جی۔ چوہدری عتیق ناڑوی۔ زندگی یار ونجائی اے، ایڈے مخلص نال وی بے تکیاں، کون آہدے چنگیائی اے۔ او لون پھٹاں تے تر گیا اے، او ماہیا لون پھٹاں تے تر گیا اے۔ پورا پنڈال تکو۔ یاسر ناصر ٹینٹ سروس صاحب۔ ہاں جی جناب، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور بالو، کہہ ہے صحت؟ ماشاءاللہ جناب، اتھا ہی مینا کہ تساں جناب کوئی کسر نہیں آ چھوڑی۔ ماشاءاللہ۔ اور پتہ پھر کرنی پینی اساں۔ یہ گل ہے، ماشاءاللہ جی۔ او بسم اللہ، او بسم اللہ، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ جناب، میں تھوڑی ویڈیو بنائی گی نا۔ ٹھیک ہے سر، سن بناؤ۔ عوام کی مہربانی جناب۔ چل سن، فاروق سن چاہ دیسی دودھ چاہ بنتی ہے بڑی بہترین۔ ٹھیک ہے، انشاءاللہ، انشاءاللہ۔ انشاءاللہ 11:30 بجے اساں کھانا شروع ہو جائے۔ ٹھیک ہے۔ تے اور سناؤ؟ اللہ پاک سب ٹھیک ٹھاک جناب۔ باقی جناب تکو نا اتھا ہی ماشاءاللہ انہاں کہ کسا قسم نی جیڑی ہے نا کسر نہیں چھوڑی ہے، تکنے ہو۔ بڑا ہی بہترین انہاں پنڈال سجایا آیا۔ ٹیبل شیبل تکو انہاں کتنے صاف ستھرے، اور جیڑے اس نے اپنے کور جیڑے انہاں بھی کتنے صاف ستھرے ہیں۔ ڈھا لگدی راہندی بختاں کوں، بندے اجڑ کے وسدے راہندن۔ تیری یاد چ بہوں رویا، وے ماہیا تیری یاد چ بہوں رویا، وے کدی اسی وس پوساں، اج اجڑے تے۔ یاسر ناصر ٹینٹ سروس وچ تکو پکوائی تیار ہے۔ اسپیشل ڈش تیار کیتی ہے۔ کیڑی دال آلا ہے؟ مکس دال ہے۔ مکس ہے؟ مکس دال۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ۔ یہ تکو۔ چکن دا باقی چیزاں مکس کر دتی ہیں، ٹھیک ہے؟ اچھا، اسپیشل تیار ہوئی ہے۔ ٹھیک ہے۔ اس تو اگے، اس دے گا وچ۔ چکن پالک ہے۔ ٹھیک ہے۔ چکن پالک یہاں پہ آ چکی ہے۔ یہ جناب تکو۔ میں ماشاءاللہ جی، اس نی خوشبو اتنی آئی دی ہے نا۔ اے چھوٹا گوشت ہے جناب۔ یہ جناب چھوٹا گوشت ہے، یہ تکنے ہو۔ 10 پتلے پہ موجود ہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہوئی گیا۔ اتھے جناب پھر اے جناب زردہ۔ یہ جناب زردہ ہے، تکو جی۔ یہ زردہ تیار ہویا جناب۔ اس تو اگے پھر یہ جناب بریانی ہے۔ ٹھیک ہے۔ وہ بھی دسنا چاہیے۔ تندورا روٹی بھی آیا۔ یہ بھی جناب تندورا روٹی بھی دسنے آں تساں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ ماشاءاللہ، یہ پوری تکو، یہ گیسی تندورا نی روٹی ہے، تکنے ہو۔ میں نا کہ ماشاءاللہ خالی روٹیاں تکو اتھے۔ اس تو بعد ٹھیک ہے جناب۔ اے جناب تکو ہتھوں بڑے تیز نے، تکنے ہونا۔ اے جناب سپیشل اے پیڑیاں آلے نے، اے ٹاپاں آلے ہوئی گئے، تے اے جناب اگے روٹیاں جیڑیاں کڈی تے باہر رکھنے نے، تکنے ہو۔ ہاں۔ چلو جناب، ادھر چلنے آں ہن۔ آصف بھائی جناب، بوٹی تیار ہو رہی ہے۔ ٹھیک ہے جناب۔ تو جناب گھر میں گرما گرم سیویاں لگی ہے انشاءاللہ۔ تے تیار ہوئی جائی جناب۔ اس بعد جناب، اے اپنے موہن بھائی نے۔ ٹھیک ہے۔ بڑا تعلق ہے انہاں نال۔ بڑے عرصے تو ساڑے نال کم کرنے۔ ماشاءاللہ۔ بڑے پروفیشنل کاریگر۔ ٹھیک ہے، بڑا تعلق ہے انہاں نال۔ تے یہ بندے سارے پروفیشنل کاریگر۔ تے افضال صاحب جناب ہے۔ ٹھیک ہے۔ بڑے ماشاءاللہ۔ یہ کتھے نے جناب والا؟ یہ جناب انہاں تعلق چڑوئی نال ہے۔ چڑوئی نال ہے۔ تے بڑے پروفیشنل کاریگر جناب۔ اس تو بعد رشین سلاد ہی تیار ہوئی رہیا۔ ٹھیک ہے۔ وہ بھی انہاں نے نال پوری ٹیم وچ سارا سیٹ اپ انہاں نا موجود ہے۔ ہن رشین سلاد تساں دسنے جناب۔ ٹھیک ہے۔ بوٹی تساں جناب چیک کری۔ جناب، میں تھوڑی بوٹی نی بھی ویڈیو بنائی نا، دساں کہ تکو نا ماشاءاللہ کیسی تیار کیتی ہے۔ چیک بھی کراساں، کھلائی لیساں، چیک کرانے۔ ٹھیک ہے جناب، یہ گل ہے۔ ٹیسٹ کرو بھی۔ ٹیسٹ بھی کرساں انشاءاللہ۔ یہ جناب تکو پوریاں اتھے انہاں جس کی اساں تے دھراں آخنے ہونے آں، بنائی لائیاں نے، تکنے ہو۔ ماشاءاللہ۔ یہ گل ہے۔ چیک کرو جی۔ باقی جی۔ چیک کرو جی، چیک کرو جی۔ کیا؟ یاسر صاحب چیک کرو۔ بس ٹھیک ہے، بسم اللہ۔ ہن اپنے تساں دیو۔ ماشاءاللہ جی، بڑی زبردست۔ حقیقت گل ہے جی۔ بوٹی تیار کیتی ہے۔ جناب کھادی ہے آپوں وی، تے یقین منو بڑی زبردست ہے۔ تکنے جس طرح لگنی ہے نا، کھانے اس تو زیادہ صحیح لگنی نے۔ باقی جناب اتھے جتھے اپر پکائی رہے تساں کی او میں دسنا آیا۔ مولا تاجدار مدینہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی پیاری بارگاہ پیش کرنے، قبول فرما۔ مولا سوہنے نبی دے صدقے مولا اس خانے میں رحمتیں برکتیں عطا فرما۔ مولا عظمت قرآن دا صدقہ، مولا مدینے والے سوہنے نبی دیاں کالیاں زلفاں دا صدقہ، مولا ساڈی دعا نو اپنی بارگاہ قبول فرما۔ صلی اللہ تعالیٰ علی حبیبہ سیدنا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ ول ہوئی گئے۔ اے جناب اتھے نیندرا ساری عوام دے رہی ہے، تکنے ہو۔ اے استاد جناب لکھی رہے ہیں۔